Donc, بالنسبة l'exercice numéro 11, donc un tore, l'objectif de cet exercice est de déterminer la surface et le volume d'un tore. Donc, باش نستعملوا مع بعضنا les deux énoncés de théorème de Monsieur Guldin. Donc, commençons par le calcul de la surface d'un tore. Donc, باش نتحصل على surface متاع تور. دونك surface كي نقولوا surface معناها انه التور فارغة من الداخل، دونك فيد. دونك كرو التور متاعنا. دونك باش نتحصل على تور كرو ناخو سيركل. كي ناخو كورب متاعي سيركل دونك اون في تورني السيركل هذا باش نتحصلوا على ان تور. دونك لا كورب initiale نتاعي هي ان سيركل دو ريون بيتيتير، خاطر كيما قلنا التور نتاعنا عنده غران ار وعنده بيتيتير. دونك غران ار بيتيتير هي الدخلاني، وغران ار هي الديستانس ما بين من لوريجين حتى اللي نوصلوا للسونتر نتاع السيركل نتاعنا. دونك الكورب نتاعنا سيركل قلنا، دونك اللونغور نتاع الكورب هي 2 بي ار. La surface engendrée par la rotation de la courbure نتاعنا اللي هو un cercle هي surface d'un tore. Donc l'XG distance ما بين الديستانس ما بين l'origine au centre نتاع التور est égal à grand R. Distance est grand R. Donc l'XG هي grand R. خاطر نعرفوا انه كي يبدا عندنا سيركل السنتر دو جرافيتي والسنتر d'inertie يكونوا confondus، بحكم انه لوريجين يبعد على لوريجين نتاع السيركل، يبعد على لوريجين دو ريبير d'une distance grand R. Donc l'XG égale à grand R. Donc surface نتاعنا égale à 2pi xg fois longueur. نعوضوا الاكس جي بالجرانت ار واللونغور بالكونتيتي نتاعها. دونك تحصلوا في الاخر على 4 بي كاري جرانت ار فوا بيتيت ار. هذا بالنسبه للسيرفاس دان تور. بالنسبه توا للفوليوم دان تور، دونك الكالكول دو فوليوم باش نتحصل على تور معبيه، للداخل. دونك بلان. دونك ناخذوا سيرفاس نتاع ديسك. Donc surface disque d'épaisseur négligeable devant les dimensions اللي هو الريان، قدام les dimensions de rayon. Donc surface un disque de rayon petit r. Donc شنو هي surface تاع disque بيير كاري. Donc la rotation du disque هذا autour de l'axe OZ على شنو باش تحصل على volume d'un tore. باهي ليك جي مش تتبدل، تقعد grand R quel que soit cercle ولا cerceau. Donc distance هي grand R. Donc le volume تاعي égal 2pi xg fois surface. Donc نحكيو على السيرفاس نتاع ديسك، مانيش نحكيو على السيرفاس نتاع تور، على بالكم تغلطوا في هذه. ليك جي ما تبدلش، دونك ار السيرفاس نتاع ديسك دو ريون بيتيتير، دونك هو بي ار كاري. دونك الفي égal 2pi carré grand R fois R carré petit r au carré.